مرز که مرز شرف و ایمان است، مرزی وطنی من است، مرزی جان است. سر تا قدمم وفا به سوگندی وطن، جانم سپری با اعتمادی وطن است. بله، وطن سرنوشت و قسمت هر یک انسان. مادری مشفق و غمخوار بوده. آرامی و شکوفایی آن و حفظ مرز و بومش رسالت هر یک ما محسوب می‌یابد. خلق تاجیک از زمره آن ملت‌هایی است که حمایه مرز و بومش را دوست می‌دارد و برای هستی آن جانثاری می‌کند. قواهای مسلح جمهوری تاجیکستان یکی از دستاوردهای دوران استقلالیت بوده. وظیفه مقدس و پرشرفی آن حمایه مرز و بوم و تامین صلح و ثبات میباشد. درود بر شما دوگانه‌های عزیز و ارجمند. برنامه نوبتی دوگانه ها را با اشتراک بانوان دلیر و شجاع کشورمان که امروز در برابر مردان در صف قواهای مسلح ادای وظیفه می‌نمایند منظور شما می‌گردانیم. امروز مردم شرفمند تاجیک از 28مین سالگرد تأسیس‌یابی ارتش ملی جمهوری تاجیکستان استقبال می‌گیرند که در این دوره به یک نهاد توانا و نیروی پرقدرت تبدیل یافته است. خوشبختانه در این نهاد پرقدرت بانوان نیز با یک حس بلند وطن‌دوستی و افتخار ملی ادای وظیفه می‌کنند. طول 28 سال افسران و سربازان شجاع وطن از امتحان جدی حیات، مکتب مردانگی و نبردهای سنگین سربلندانه گذشته برای حفظ مرز و بوم این سرزمین اجدادی خدمت صادقانه خود را به جای آوردند. شبنم، این لحظه از بانوان نظامی از نازکی‌های خدمت در صف قواهای مسلح جمهوری تاجیکستان و تجربه آنها در این مکتب بزرگ مردانگی پرسان می‌شویم. ما را همراه باشید. سربازی وطن مایه، فرزندی وطن مایه، سربازی وطن مایه، فرزندی وطن مایه، آهنگی وفا در لب، دلبندی وطن مایه، دلبندی وطن مایه. در مرزی وطن بدار، در حفظی وطن هوشیار، در مرزی وطن بدار، در حفظی وطن هوشیار، با رشته جانی خویش پیوندی وطن مایه، پیوندی وطن مایه. در مرزی وطن بدار، در حفظی وطن هوشیار، در مرزی وطن بدار، در حفظی وطن هوشیار، با رشته جانی خویش پیوندی وطن مایه، پیوندی وطن مایه. سربازی وطن مایه، فرزندی وطن مایه، سربازی وطن مایه، فرزندی وطن مایه، آهنگی وفا در لب، دلبندی وطن مایه، دلبندی وطن مایه. ای کشوری عالیشان میری تو بوا در جان، ای کشوری عالیشان میری تو بوا در جان، شان و شرفی مایی تو مادر یکتایی، تو مادر یکتایی. ای کشوری عالیشان میری تو بوا در جان، ای کشوری عالیشان میری تو بوا در جان، شان و شرفی مایی تو مادر یکتایی، تو مادر یکتایی. سربازی وطن مایه، فرزندی وطن مایه، سربازی وطن مایه، فرزندی وطن مایه، آهنگی وفا در لب، دلبندی وطن مایه، دلبندی وطن مایه. سربازی وطن مایه، فرزندی وطن مایه، سربازی وطن مایه، فرزندی وطن مایه، آهنگی وفا در لب، دلبندی وطن مایه، دلبندی وطن مایه، سربازی وطن مایه. بینندگان گرامی، عین حال مهمانی برنامه ما هستند کارمند وزارت مدافع جمهوری تاجیکستان گلنوره سلیم‌زاده. سر اول شما رو به محفل دوگانه ها خیر مقدم میگویم.
имрӯзҳо бо дастгирии ҳукумати ҷумҳурии тоҷикистон алал хусус асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон мавқеи зан дар ҷомеа баланд бардошта шуд. хуб мегуфтед ки мақоми бонувон дар артиши миллӣ чӣ гуна аст? дар баробари соҳиби истиқлолии ватан мавқеи мазорати зани тоҷик хеле боло рафтааст. як қатор қарорҳо фармонҳо, як қатор барномаву санадҳои меъёри ҳуқуқӣ оиди баландбардоштани мавқеи мазорати зани тоҷик дар ҷомеа ба тасбиб расиданд ки барои бунёди як давлати демократӣ, барои як давлати ҳуқуқбуён албатта нақши муҳим мебозад. сарвари давлати мо барои баландбардоштани мавқеи занони мо бисёр як ғамхориҳои баланд зоҳир менамоянд. борҳо сарвари давлат зимни баромадҳои худ изҳор намуданд ки давлате ки миллате ки нисбати анамон тақдири занону модарони худ бетафовут ҳастанд метавонанд ояндаи худро аз даст бидиҳанд. сарвари давлат ташаббуси занону модарони моро ба инобат гирифта барои ба вазифаҳои роҳбарикунанда пешбарӣ намудани мо занону модарон бисёр як ғамхориҳои баланд зоҳир менамоянд. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти кишварамон муҳтарам эмомалӣ раҳмон дар паёми имсолашон ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ба раиси кумитаи корбозанон ва оилаи назди ҳукумати ҷумҳурии тоҷикистон супориш доданд ки лоиҳаи қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон дар бораи стратегияи миллии фаъолгардонии саҳми занон дар ҷумҳурии тоҷикистонро барои соли 2021-2030 ба тасбиб расонида нақшаи амалигардонии онро барои соли 2021-2025 пешниҳод намоянд ва аслан барои мо занон бонувони кишвар боиси сарфарозию сарбаландии ҳар яки мост ки сарвари давлат дар паёми имсола қайд намуданд ки ташаббуси занону модарони тоҷик аз бунёди як иншоотҳои азими кишвар сар карда то хизмати софдилона дар сафи қувваҳои мусаллаҳ ва паи оромии кишвар боиси ифтихори ҳар як бонувон аст. мо хизматчиёни ҳарбӣ ин вазифаи пурмасъулиятро бо як сари баланд бо як ифтихор аз уҳдаи ин баромада метавонем агар ҳар як хизматчии ҳарбӣ ва дар баробари он ҳар як мо занону модарон анамон мафҳуми ватану ватандориро ва анамин қимати иқлолияти ба даст омадаро дарку эҳсос карда тавонем ва дар фаъолияти ҳаррӯзаи худ самаранок истифода бурда тавонем. дар муқоиса ба солҳои пешин шумораи занон дар вазорати мудофиаи ҷумҳурии тоҷикистон чӣ қадар аст? айни ҳол дар вазорати мудофиа ва ҷузъутомҳои ин ниҳоди қудратӣ фаъолияти босамари бонувон низ ба чашм мерасад ва сол ба сол фаъолияти бонувон дар сарфи қувваҳои мусаллаҳ хеле зиёд гаштааст. агар бонуе имрӯз дар сафи қувваҳои мусаллаҳ бо як меҳру муҳаббат паи иҷрои анамон ҳуҷҷатҳои идорӣ бошад, дигаре бо дастони муъҷизакори худ ба беморон даво мебахшад, сеюмин дар таъминоти ақибгоҳиҳо дигаре бошад чун мураббӣ ба он нафароне ки имрӯз ба сафи қувваҳои мусаллаҳ шомил мегарданд дарси матонату ҷасорат, дарси ватандорию ватанхоҳӣ меомӯзанд. ташаккури зиёд. бинандагони гиромӣ ёдовар мешавем ки ҳамсӯҳбати мо буданд корманди вазорати мудофиаи ҷумҳурии тоҷикистон Гулнора Салимзода. барномаи дугонаҳо идома дорад, моро ҳамроҳ бошед. бинандаҳои азиз, айни ҳол суҳбате дорем бо Зебо Тоира ва омӯзгори донишкадаи олии сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон. хуш омадед ба барнома. мегуфтед ки фаъолияти бонувони низомӣ дар донишкадаи олии сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон чӣ гуна ба роҳ монда шудааст ва дорои кадом имтиёзҳо мебошад? ба касбомӯзӣ фаро гирифтан ва дастгирии бевоситаи бонувону занон ҳанӯз аз аввали солҳои соҳиби истиқлолии кишварамон ҳадафи асосии ҳукумати ҷумҳурӣ ва алахусус асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат сарфармондаи олии қувваҳои мусаллаҳ генерали артиш муҳтарам эмомалӣ раҳмон аст. бояд қайд намуд ки дар донишкадаи олии сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон ки ягона муассисаи олии таҳсилие мебошад ки барои нерӯҳои марзбонии кишвар мутахассисони ояндаро тайёр менамояд, бонувону занон нақши босазо доранд. бо назардошти он ки зан худ таълимдиҳанда аст, мураббӣ аст ва бахусус занони низомие ки дар донишкадаи олии сарҳадӣ фаъолият мекунанд, ҷиҳати омода намудани мутахассисони соҳибкасб ва содиқ ба ватан саъю кӯшиш намуда
پی اجرای امر و فرمانهای به واسطه رهبریت کشور جهتی در آینده آماده نمودن متخصصان صاحب تجربه صاحب کسب آماده کرده می شوند سعی و کوشش زیاد میکنند. روشن است که برای بانوانی که در خشون‌های سرحدی کمیته دولتی امنیتی ملی جمهوری تاجیکستان کار و فعالیت می‌نمایند دانستن زبان‌های خارجی به خصوص زبان روسی و انگلیسی حتمی است. می‌گوید که در دانشکده دولتی عالی سرحدی کمیته دولتی امنیتی ملی جمهوری تاجیکستان جهتی زبان آموزی بانوان چه چاره‌ها اندیشیده شده است؟ جهتی به زبان آموزی فرا گرفتن آنها از جانب رهبریت دانشکده عالی سرحدی همه چاره‌های لازمه دیده می‌شود و در کافدرهایی که به واسطه وابسته به همین آموزاندن زبان‌ها بخصوص زبان‌های خارجی و روسی که یکی از سمت‌های پیشگرفته سیاست حکومت دولت است که جوانان باید دانندگان خوبی زبان‌ها باشند. گذراندن هر گونه محفل‌ها، چاره‌بینی‌های علمی، میزهای مدور به نقشه گرفته و گذرانیده می شود. اظهار سپاس برای چنین یک صحبت صمیمی. بیننده‌های عزیز خاطر رسان می‌نمایم که هم صحبت ما بودند از زیبا طاهر و آموزگار دانشکده عالی سرحدی کمیته دولتی امنیتی ملی جمهوری تاجیکستان. برنامه دوگانه‌های ادامه دارد. ما را همراه باشید. دست از وطن نگیرم تا از جسم و جانم فدای میهن تا رو در روانم فرزندی با وفایی این میهن و دیارم سر می هم به خاکش تا هست آستانم سرزمین من جلوه جلوه تو نمای سرزمین من هفت رنگ و با صفای سرزمین من با سرود و با نوای سرزمین من سرزمین من عاشق روی تو منم سرزمین من عطر گلی آسمانم سرزمین من دارو و درمانی تنم سرزمین من مهر و با محبت عشقی وطن بخوانم من خود بسان لیلا در این چمن بمانم در ملک تاجیکستان فردوس گشت از صحرا گل گشت های زیباش تنها نه من بدانم سرزمین من جلوه جلوه تو نمای سرزمین من هفت رنگ و با صفای سرزمین من با سرود و با نوای سرزمین من سرزمین من لطف خداوندی منی سرزمین من یاور و دلبندی منی سرزمین رشته و پیوندی منی سرزمین من سرزمین من جلوه جلوه تو نمای سرزمین من هفت رنگ و با صفای سرزمین
سرزمین من سرزمین من عاشق روی تو منم سرزمین من عطر گلی آسمنم سرزمین من دارو و درمانی تنم سرزمین بیننده عزیز برنامه نگاه‌های ادامه دارد و همصحبت نوبتی ما هستند خاصیت صبور و آموزگار دانشکده عالی سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان. قید کردم مورد است که خاصیت صبور و طول 22 سال است که در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان در برابر مردان کار فعالیت می‌نمایند که البته باعث افتخار هر یک بانوی تاجیک است. هر یک زن، هر یک بانوی که در کدام سمتی که نباشد کار فعالیت نماید پیش از همه باید در برابر این رسالت مادری خود را نیز به انجام رساند. برای شما دشوار نبود که هم در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان در برابر مردم فعالیت نمودند و هم در برابر این رسالت مادری خود را به انجام رسانیدند؟ من امروز فخر میکنم که من در صف قوای مسلح خدمت میکنم. در این طول 22 سال من در یک چند ساختارهای قدرتی کار کرده. از سال 2004 در قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان به حیث افسر در شعبه‌های گوناگون ریاست قشون‌های سرحدی کار و فعالیت نمودم. طول 11 سال می شود که من در دانشکده عالی سرحدی همچون آموزگاری کلانی کافدرای کارهای سیاسی تربیوی، پداگوگیکا و پسیخولوژیا با کورسانتانی دانشکده درس می آموزانم. خوشبختی زندگی باز در اون است که البته شما سوال دادید که این برای شما وزنی نبود. البته برای ما مادران این بسیار یک فعالیت وزنی است. خدمت به وطن در تربیت فرزندان سهم خود را گذاشتن برای مادر این آسان نیست. من امروز فخر از آن میکنم که من از عهده همه این کارها برآمده میتوانم و در برابر این امروز من با کورسانتانی دانشکده درس میآموزم، همچون فرزند آنها را قبول میکنم. من فخر میکنم که من امروز از عهده این وظیفه ها برآمده توانستم و در آینده میخواهم که اون جوان دختران، اون زنانی که در ساختارهای قدرتی قوه مسلح ادای خدمت میکنند از وزنینی خدمت نترسیده، از عهده وظیفه های در پیش استاده به خوبی برآمده توانند. خب تشکر زیاد. امروز در دانشکده عالی سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان توجه جوان دختران به همین خدمت در صف قوه‌های مسلح چگونه است؟ با تشبث پیشوای ملت، اساسگذار صلح و وحدت، سرفرمانده عالی قوه مسلح جمهوری تاجیکستان، امروز در دانشکده عالی سرحدی ما جوان دختران با کوتای پرزیدنت از تمام ناحیه‌های تابع جمهور به دانشکده ما قبول کرده شدند که این باعث یک سربلندی برای زنان می باشد که در این مدت در دانشکده ما دخترها را قبول نمی کردند و این برای ما باعث افتخاری است که امروز این جوان دختران در دانشکده ما تحصیل میکنند و این هم یکی از دستاوردهای دوران استقلالیت به شمار می رود. البته در پیام امساله برآمد جناب عالی پیشوای ملت اساسگذار صلح و وحدت که 26 ینور برگزار گردید، اون کس در اینجا زنان تاجیک را خدمت‌های شایسته آنها را که در برابر رودمردان وطن خدمت می‌کردند سربلندانه قید کردند که این باعث افتخار برای ما زنان خدمتچیان حربی به حساب می‌رود. و همین دستگیری‌های رهبر دولت ما زنان را وادار می‌سازد که دوچند پی آبادی و شکوفایی این سرزمین اجدادی سعی و تلاش نماییم. اظهار سپاس برای چنین یک صحبت صمیمی. بینندگان عزیز خاطررسان می‌نماییم که هم صحبت ما بودند خاصیت صبور و آموزگار دانشکده عالی سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان. برنامه دگانه‌های ادامه دارد. ما را همراه باشید. بینندگان گرامی، برنامه دگانه‌های ادامه دارد و همصحبت نوبتی ما هستند کارمند کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراژدانی نزد حکومت جمهوری تاجیکستان مشکینیسا خلیفایeva. شما را خیر مقدم میگویم به محفل دگانه‌ها. خب میگفتید که در کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراژدانی نزد حکومت جمهوری تاجیکستان به خاطر بلند برداشتن ملکه کسبی بانوان یگان واخری و سمینارها گذرانده می شود یا نه؟ در کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراژدانی نزد حکومت جمهوری تاجیکستان مرکزهای تعلیمی متدی فعالیت می‌نمایند که در این مرکزهای تعلیمی متدی نه تنها دختران بلکه یک چند تخصص اهالی با آموزش فرا گرفته میشد که در بین همین شنوندگان کورس‌های مدافع گراژدانی که هم هر هفته
бароҳ монда шудагӣ аст. Ҳамин курсҳои мудофиаи гражданӣ занон бениҳоят бисёр ҳастанд. Алалхусус айни замон дар курсҳои маркази таълимии методии раёсати кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ дар шаҳри Душанбе курсҳо дар байни омӯзгорони синфҳои дуюм ва шашум гузашта иштодааст, ки занон дар ҳамин курсҳо бениҳоят бисёр ширкат мекунанд. дар ҳолати сар задани офатҳои табиӣ ва техногенӣ бонувоне ки дар ин ниҳод фаъолият менамоянд чӣ масъулият доранд? дар кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон дастаҳои махсуси зудамали наҷодиҳӣ фаъолият мекунанд. Ана дар ҳамин дастаҳои махсуси зудамали наҷодиҳӣ занҳо ҳам ҳастанд, ки барои расонидани кӯмаки ёрии аввалияи тиббӣ барои наҷот додани ҳамон зарардидагон ҳангоми ҳолатҳои фавқулода саҳми худро мерасонанд. бинандаҳои азиз, шумо айни ҳол барномаи дугонаҳоро тариқи телевизиони Тоҷикистон тамошо карда истодаед ва қайд карда мо маврид аст, ки барномаи навбатии дугонаҳо бахшида ба 28-умин солгарди таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон бахшида мешавад. ва айни ҳол суҳбате дорем бо Рухшона Гулова, корманди қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон. Хуш омадед ба барнома. мегуфтед, ки дар қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон бештар бонувон дар кадом самт фаъолият менамоянд? имрӯзҳо дар сохтори қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон саҳми занону бонувони тоҷик чӣ дар самти ақибгоҳӣ, чӣ дар самти кадрӣ, чӣ дар самти назорати гузаргоҳи сарҳадӣ нақши бонувони тоҷик дида мешаванд. худи ман дар раёсати ақибгоҳи қушунҳои сарҳадӣ имрӯз кору фаъолият карда истодам ва ман мефахрам, ки дар раёсати ақибгоҳ хизмат мекунам. бале, имрӯз нақши бонувон дар ҳамаи соҳаҳо назаррас аст ва имрӯз боиси ифтихор аст, ки бонувони тоҷик метавонанд дар баробари мардон дар ҳамаи соҳаҳо кору фаъолият намоянд ва саҳми худро барои ободиву шукуфоии ин сарзамин гузошта бошанд. барои иштирокатон дар барнома изҳори сипос менамоем. شب دوشم بیخوفته است چون دلبری آسودگی من میروم چون عشقی او در کوچه هایش سودگی من میروم چون عشقی او در کوچه هایش سودگی من مینشینم تا سحر در ساحل دریای او چون یادی نک از یاری نک چون بوسه در لبهای او چون یادی نک از یاری نک چون بوسه در لبهای او برا جانی برا پیغامی که میرسد از هر در و از هر گذر خورشید بیدارش کند از خوابی شیرین هر سحر خورشید بیدارش کند از خوابی شیرین هر سحر از آبی روان من پر شوم از مهریان او پر شود از آدمان چون دید از دیداریان چون رود از آبی روان این شب دوشم بیخوفته است چون دلبری آسودگی
من میروم چون عشقی او در کوچه هایش سوددی من میروم چون عشقی او در کوچه هایش سوددی من میروم چون عشقی او در کوچه هایش سوددی من میروم چون عشقی او در کوچه هایش سوددی در کوچه هایش سوددی. бинандаҳои азиз, айни ҳол ҳамсӯҳбатони мо ҳастанд зулҳия ва гулрухсор, кормандони вазорати мудофиаи ҷумҳурии Тоҷикистон. Хушомадед ба барнома. Бонувони низомӣ дар таъмини сулҳу субот, дар ҳимояи марзу бумии Тоҷикистони азиз нақши назаррас доранд. Мехостем андешаи шуморо дар ин мавзӯъ фаҳмида бошем. من چون یک خدمتچی حربی، یک بانوی تاجیک، طول 8 سال باز در صف قوه‌های مسلح تا این جانب ادای خدمت نموده ایستادم و از این وظیفه پرمسئولیت خویش افتخار هم میکنم و جوانان امروزه را دعوت به عمل می‌آوریم که آمده در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان ادای خدمت نمایند، چون که حمایت مرز و بوم کشور از ما و شما جوانان عزیز وابستگی زیادی را برمیگیرد. تا به تو نزدیک هستم ای وطن آزادم، شاد از نام تو و با نام تو من زادم. دل به تو بستم که هستی قبلگاه و کعبه‌ام، بر ندارم سر دیگر از قبله و سجاده‌ام. خانه‌ام بام جهان و دوستانم رودها، چشمه های نوشداری بدخشان باده‌ام. خلوت خواهم که غیری تو نباشد هیچ کس، قیمتی تر در سخن چون تو نیست با دل دادم. در میان سینم از عشق پاکت می تپد، در بدن تا جان هست در خدمتت آمادم. تشکری زیاد برای بسیار همچنین یک قرائت شعری بسیار هم صمیمی در وصف وطن. اظهار سپاس بار دیگر. خب گلرخسار، چون که می‌دانیم طول 2 سال است که در کشور عزیزمون آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است برگزار می‌گردد. در حاشیه آن همین آزمون می‌افتد که چه تدبیرها اندیشیده شده است در لیسه حربی وزارت مدافع جمهوری تاجیکستان. در لیسه حربی کتابخانه زمانه‌ای برای تربیت گیرندگان برای بلند برداشتن سویه دانش خود می‌توانند از این کتابخانه استفاده برند. خب تشکر زیاد، اظهار سپاس برای همچنین یک صحبت بسیار هم صمیمی و ما نیز امید داریم که شما و مثل دیگر بانوانی که سال‌هاست در صف قوه‌های مسلح فعالیت می‌نمایند خدمت می‌نمایید و سهم خود را در رشد این وطن عزیز می‌گذارید. بینندگان گرامی، دلدوره سعید و از زمره کورسانت‌های میباشد که طبق کوتای پرزیدنتی با دانشکده عالی سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان داخل گردیده تحصیل را ادامه داده ایستادند. خب دلدوره سراول شما رو با مفید گناه خیر مقدم میگویم. میخواستم اوید با تحصیلتان در این دانشکده کمی صحبت میکرده. من از خردی آرزو میکردم که به یگان ساختارهای حربی داخل شده کار کنم و خوشبختانه با دستگیری اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان طریق کوتای پرزیدنتی به دانشکده عالی سرحدی داخل شدیم. حالا باشد کورسانتی بخش دوم می باشه. در آینده نیت داریم که دانشگاه را ختم کرده و وطن صادقانه خدمت نماییم. دلدوره، امروز بین جامعه عقیده است که نباید زن مادر در صف قوه‌های مسلح ادای وظیفه نماید. نظر شما همچون جوان دختر به این گفته‌ها چگونه است؟ برای چی زنها نمیتوانند در ساحه قوای مسلح در برابر مردها خدمت خود را پیش برند و من به این عقیده ها راضی نشده به جوان دختران و به جوان پسران گفتنیم که در برابر ما آمده به وطن صادقانه خدمت نمایند. دلدوره، امید است که دیگر جوانان نیز در برابر شما در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان ادای وظیفه میکنند و سهم خود را در آبادی این وطن عزیز میگذارند. آرامی و ثبات وطن از آسایشتگی و آرامی هر یک عائله وابسته است. از این رو ما نباید زیرکی سیاسی خویش را از دست بدهیم و در حفظ مرز بوم وطن اجدادیمان سهم ارزنده خود را بگذاریم. بله، خوش آمادر برای ما زمین تاجیکستان است، دل ما زاده رود زرفشان است، درون سینه ما عشق خطلان است، سر بالای ما کوه بدخشان است. فدای تاجیکستان است، برای تاجیکستان است. جشن مبارک باشد حامیان شجاع وطن.
اسکرانی توانا اسکرانی دلاور حفظ ناموس و ننگ وطن را زندگی بر شما کرده باور زندگی بر شما کرده باور افج دلهایتان پاک و صاف است آسمانی وطن هم بود صاف مرغکانی وطن مرغی بختند در فضای خوشی عدل و انصاف اسکرانی توانا اسکرانی دلاور حفظ ناموس و ننگ وطن را زندگی بر شما کرده باور تا دل آگاه در پاسگاه باشد تمین تن و جانی مهان قلبی بیدارتان دارد امین خوابی آرامی طفلانی مهان اسکرانی توانا اسکرانی دلاور حفظ ناموس و ننگ وطن را زندگی بر شما کرده باور حفظ ناموس و ننگ وطن را زندگی بر شما کرده باور اختاری بختی خلق از تو کشور اختاری دوشتان هر کجا هم بیشتر باد و کلانتر اختاری بخت و دوش شما هم اسکران